Maintenant, Inch'Allah, نشوفوا les ondes et vibrations. C'est physique 3. Ondes et vibrations. في لي زوند اي فيبراسيون غادي نعرفوا واحد الصوالح من البدايه كتمهيد. حنا نعرفوا باللي لي زوند اي فيبراسيون وين تنعرفوهم. باغ اكزومبل عندنا بونديل سامبل. هذا بونديل سامبل هنا هنايا وراه يتحرك، وحنا نعرفوا باللي الزاويه ثيتا لازم تكون صغيره. الزاويه ثيتا تكون صغيره باش نجم نصنعوا هنا مثلث باش يولي عندنا فيبراسيون. يولي عندنا فيبراسيون بونديل يروح ويولي. ولا عندنا في الار ال سي مين تكون عندنا سيركوي ار ال سي. دونك حنا الحاجه الاولى اللي نعرفوها نعرفوا ليكواسيون ديفيرونسيال. كيفاش تنكتب ليكواسيون ديفيرونسيال؟ تنكتب من الشكل x en fonction de t est égal à cosinus oméga t plus phi. تكتب كيما هكا x en fonction de t est égal à a. هذه la solution de l'équation différentielle d'un oscillateur harmonique. Harmonique veut dire la variation du grandeur physique. Et une fonction sinusoïdale. Donc A, tel que A, c'est quoi A? C'est l'amplitude. L'amplitude. Oméga, c'est la pulsation propre. عندنا phi, c'est la phase. La phase. Pardon. La phase. وحنا نعرفوا باللي la période t est égale la période t est égale à 1 sur f. هو نفسه t est égale بين seconde. seconde الوحدة تاع seconde. f هو la fréquence. وعندنا باللي t est égal à 2p sur oméga. صحيح؟ عنده deux lois. t est égal à 1 sur f et t est égal à 2p sur oméga. Oméga c'est la pulsation propre. Par exemple حنا نشوفوا كيما هكا نجيبو l'amplitude و la phase و كلشي. دروك نشوفوا exemple. exemple نشوفوا كيما هنا. Le mouvement d'un oscillateur est décrit par la loi horaire. X en fonction de t est égal à 0,75 cosinus 62t plus 0,3. Telles que les unités d'employés étant celles du système international SI, bien sûr. Elle détermine l'amplitude, la période, la phase du mouvement. L'amplitude. L'amplitude. L'amplitude c'est 0,75 على حساب القانون اللي كتبناه. L'amplitude c'est 0,75. La pulsation propre c'est 62 et la phase c'est 0,3. هذه هي معناتها هنا نقدروا نجيبو. Donc l'amplitude, la solution. L'amplitude A est égale à 0,75 et la pulsation propre est égale à 62 et la phase est égale à 0,3. Bien sûr. Donc, c'est le oméga, c'est seconde moins 1. Maintenant, la pulsation propre. Donc, déterminer l'amplitude, ça y est, la période, c'est T, la période. T est égal à 2P sur oméga. Donc, est égal à 2P sur quoi?
اوميغا. اوميغا شحال؟ 62. 62. Et quoi? Et la phase. La phase. La phase, ça y est, جبناها. Donc la fréquence. نزيدو نشوفو la fréquence هذا. La fréquence est égale à quoi? Est égale à 1 sur t. Donc est égale à 1 sur t. وحتى حنا شحال جبناه؟ 2p sur 62. t معناتها est égal à 62 sur 2p. هذا هو la fréquence. C'est l'inverse de période. نشوفوا exemple واحد آخر. Deuxième exemple. يعطيني par exemple يعطيني x en fonction de t est égal à 2 sinus par exemple p sur 2t plus p sur 6 هنا شوف الشكل تاعها كي عطيها لي 2 سينيس بي سور 2 تي بلس. هنا ماش عطيني الكوس، معناتها انا ما نجمش ديريكتومون نشوف لامبليتود اي لا فاز اي لا بيلساسيون بروبر، معناتها لازم من السينيس نحولها لكوس. وانا شنو نعرف بلي سينيس ا بلس بي est égal à quoi? Égal à sinus A fois cosinus A fois cosinus B, pardon, plus cosinus A fois sinus B. Et sinus A plus P sur 2 est égal à quoi? Cosinus A. مي هنا ديريكتومون قادر تفهمها كما ديريكتومون. هنا راه عاطيني بي سور 2 تي، معناتها لازم هنا السينوس باش نحولها لكوز لازم نقص نص دوره باش نعرفوا حنا في الدائره المثلثيه منا كاين كوس ومنا السينوس، غادي نقص نص دوره. كي نقص نص دوره غادي هنا نقص ندير موان بي سور 2 باش هادي نحولها كوس. دونك تولي لي x en fonction de t est égal à 2 هنا غادي تولي لي cosinus p sur 2 t plus p sur 6 moins p sur 2. نقصت نص دورة باش حولتها كوس. دونك تولي لي x en fonction de t est égal à 2 cosinus p sur 2 t p sur 6 moins p sur 2. دونك هنا 2 غتولي 3 2 نضربها في 3 نتولي moins 2 p sur 6 donc moins p sur 3 هذه هي. دروك نقدر نخرج l'amplitude A est égale à 2 et la pulsation propre est égale à p sur 2 la phase phi est égale à quoi? moins p sur 3. mais هنا لا فاز كي نسيبوها بالسالبه نجمو نقصولها نجمو نزيدوها 2 بي باش ما تعطيناش موجب، نزيدوها دوره نورمال كلي ما درت والو، معناتها انا زيدها دوره 2 بي زيدها دوره واحده نورمال مضروب 2 بي 2 فوا 3 سي 6 سي 5 بي sur 3 5 بي sur 3 هي نفسها موان بي sur 3 نفسها. شو انا غير نرجعها موجبه ما نخليهاش سالبه زيدها دوره نورمال هذه وهذه متساويين. دونك حتى الان متفاهمين كيفاش نجبدوا لا فاز، ولا فاز هنا قادر تجبد تي ايتيكال القوانين الاخرين عاديه. نزيدو نشوفو ثاني الشكل تاعها كيش يكون في المود فيبراتوار يكون عندنا كيما هكا. bien sûr en fonction de t يكون عندنا هكا
هادي من هنا لهنا سي لامبليتود. ولا بيريود من هنا لهنا، لا بيريود من هنا لهنا سي تي، لا بيريود هادي هي. هذا لامبليتود. من بعد دوك تشوف كيش غادي يبدا كيش نشوفو صوالح زياده وين يبدا يتناقص في لوسيلاتور هارمونيك امورتي ليبر امورتي باغ اكزومبل.